آہا، آہا، آہا۔ پکڑ وے چاچا، او ݙیکھ، او ݙیکھ۔ السلام علیکم ملک، کیا حال ہے؟ ٹھیک وے؟ خیر خیریت ہے؟ امید کرنا تساں ٹھیک ہوسو۔ تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ساری خان ولاگ۔ اڄ دا ولاگ پئے کرنے شروع بسم اللہ کر کے۔ اگر تساں میرے چینل سبسکرائب کونی کیتا اور ویڈیو کوں لائک کونی کیتا، یار ویڈیو کوں لائک کرنا، چینل سبسکرائب کرنا، کیونکہ بہت سارے لوگ ہن جیڑھے، بہت سارے میرے دوست ہن جیڑھے میرے ویورز ہن نا، مطلب اتنے زیادہ تو کونی، 25، 30 ویور سارے ہن عام روٹین وچ، لیکن ہاں انہیں 25، 30 چ وی اے ہے جو مطلب انہیں 25، 30 چ پنج بندے میرا چینل سبسکرائب کیتا ہے، جیڑھے میری ویڈیو ݙیہدن، پنج وی کونی کیتا ہے سبسکرائب، تو مہربانی کر گھنو۔ تاں شروع کرنے پئے دی ویڈیو۔ Easy go. اڄ دے ناشتے وچ پئے چاول تے چاہ۔ پہلا پر ڄل کے برف پٹ گھنوں، کیونکہ برف ہوٹل دا نیندا رہنا گھر والی۔ اے ݙیکھ، اے نکلدی ہے۔ ݙوجھا۔ نمبر 3، آخری۔ دیسی جگاڑ لاݨا پوسی، ݙنڈی ڳولݨی پوسی، ݙنڈی نال پٹیندے ہیں۔ ݙنڈی، ݙنڈی، ݙنڈی۔ ݙنڈی اتھائیں کونی یار، اتھائیں کونی۔ اتھائیں کونی۔ کتھاں ڳئی ہے وے، کتھاں ڳئی ہے یار؟ ہاں، اے پئی ہے۔ اے سنوکر والی ڳالھ۔ اے لے۔ برف میں چا گھدی ہے۔ اے ݙیکھو، اتھاں کئی زمانے نا ہونڈا کھڑا رہندا یا وائی بی آر کھڑا رہندا، ہݨ ݙیکھ ایہو بچ ڳئے۔ اندھا کھڑا سیڑھی۔ چلو، ہݨ انہیں تے گزارا کرنا ہے، میں کیا کرنا ہے؟ آہا ہا ہا، ماحول۔ میں جو ہی موٹر سائیکل نیڑے آیا، میں تو ݙساں کیا تھئے، ݙساں کیا تھئے۔ اے ݙیکھو، اے بھا لڳا، اے بھا لڳا جیڑھا نا، پنچر تھیا کھڑا سارا۔ اے ݙیکھو، اے جیڑھا پنچر۔ کوئی مسئلہ نہیں، گھلیندا میں وت وی، چاڑھے کے ویساں میں وی۔ اے کالا بھا لڳا اوئے۔ چلو، جݙے ڳئے، میں موٹر سائیکل کھڑائی آندا والا، تھوڑی دیر کے چا گھنساں میں، جے پنچر لڳ ویسی۔ کیونکہ دکان جیڑھی نا نکالے دی میری ہوٹل دے نال ہے، میں ہوٹل تے آ ڳیا، اے ݙیکھو۔ بس میرا کم بݨ ڳئے۔ میں ہوٹل دے کم سارے کر ڳئے، ٹائم چنڳا بھلا تھی ڳئے، جنوں کالے کے موٹر سائیکل چاؤں، گھر ہک کم کرݨے، او کم کرݨے، کالا پنچر لائی کھڑا ہوئے۔ پنچر لائی وے؟ لڳا کھڑا پنچر۔ چاچے دے گھر میں برف چاوݨ آیا ودا ہاں، تساں آکھسو اے منگݨ آیا ودا ہئی، لیکن یقین منو منگݨ کون آیا، مجبوری ہے، ضرورت تھیندی ہے برف، گرمی ہے۔ جمعے دی ݙیہاڑ ہے، میں ہوٹل ڳیا تو میرے کپڑے بہت زیادہ خراب تھی ڳئے۔ میں چلو میں نا پہلے اڄ دھانا، کیونکہ جمعے واسطے میں اکثر ہوٹل جمعے واسطے ڈائریکٹ نکلدا رہندا، لیکن میرے کپڑے کیونکہ خراب تھی ڳئے، کالے کپڑے پاتی کھڑا ہوئی۔ تو اس وجہ پہلے میں کپڑے وٹانا، کپڑے وٹا کے دھانا، دھا کے مطلب ولا پچھے جمعہ نماز پڑھدا۔ سدھا ڄلدے پہلے جمعہ نماز پڑھدے ہیں، جمعہ نماز پڑھ کے ولا ملدے ہیں۔ جمعہ نماز تاں گھدی میں پڑھ، باقی تہاکوں وی جمعہ مبارک ہووے، جئیں نماز پڑھی ہے، جئیں پڑھݨی ہے، پڑھ گھنو، میں تاں پڑھ گھدی جمعہ نماز۔ میں کیویں پڑھسو باقی، کیونکہ میں ویڈیو اڄ بݨانا پیا، تہاݙے کل آوݨی ہے، تہاݙے واسطے جمعہ تھی ڳیا ہوسی اڄ۔ یار، اڄ ٻہوں تھک ڳیا، ٻہوں زیادہ۔ اڄ جناں ٻہوں ذلیل کر ݙیوݨ ݙیوا۔ ساݙے کول کئی کئی ݙیہاڑ ایویں تھی ویندے، مطلب بندہ بس سردیاں آ ڳئن، ٹھیک ہے، موسم بالکل تبدیل تھی ویندے۔ وت کئی کئی ݙیہاڑ بعد ایہو جیہا آ ویندے نا، بندہ تے سردیاں کتنا گرمیاں والے عروج تے گرمیاں کرن پیاں۔ اڄ وی پہلو پہلو مطلب ہے کہ میں سویرے سویرے نال نا مطلب تھوڑا ماحول سیٹ ہے پیا، ولا بعد جیویں گرمی تھیندی ہے نا، ہݨ تاں جناں گرمی بس۔ میں کالے کپڑے پاتی ہوئے تے کالے کپڑے میرے جناں گرمی کوں نا پسینے کوں اتنا سارا پسینے کوں ریشہ ڄم ڳئے۔ اڄ کے ولا میں لہائے دھانتاں۔ ہݨ تھوڑا حوصلہ ملے میکوں والے۔ تھوڑی دیر ریسٹ کر کے، ریسٹ کر کے ولا ہوٹل تے ونڄݨے، بھا لڳے آندا۔ تھوڑا سم گھناں میں ولا وینداں ہوٹل تے، ولا متاں ابو دی کال ہی آ ونڄے میرے کنوں۔ اساں ڄلدے پئے سائیں رقبے تے شیدے چاوݨے، کھیر شیر چاوݨے مال دا۔ اڳے نا بھرا چاوݨے کھیر، اڄ نا وݙا بھرا ہے کونا، تے ایں آکھیا نا کھیر، او انہیں بھرا ہی نکوا کے نا کھیر ہے توں چا رقبے توں۔ تے تہاکوں شیدے رقبہ ڄل کے ݙکھانا ہے نا۔ مالکے کوں بھونکدا کھڑے، ظہیر تھیوے شرا، ہݨ مالکے کوں بھونکدے کتا۔ آندا ݙیکھ، آندا ݙیکھ، آندا ݙیکھ، مرے خیال کریں۔ او، او، او۔ اے ویسے آپاں دی ڳالھ ہے، کتا بڑا ہے، لکی کتا ہے وے۔ ہک بندے نے ویڈیو چاڑھی، انہیں تاں 2000 ویو آ ڳئے، نہیں کتے دی بدولت۔ کتھے؟ تیرے سوہرے دے رقبے تے ڳئی ودے، کتھے شر پوسی، دیر سے دی، اتھے کھڑا۔ کتھا ہے او؟ ہیں؟ کھڑسے نا۔ نتھوں متھوں تروڑی کھڑی ہے نا، اوکوں نپ ونڄ کھل دے کوں۔ نپ گھندے، نپ گھندے، کتھے نہیں آندی۔ اتھے نیڑے تاں کھڑی ہے تاں۔ ڳاں ہے، ڳاں دا نہیں کو۔ ہاں، کالی ڳاں ہے، جیڑھا نا نتھ تروڑ کے، منہ چ رسا نہیں ٻدھا ہوندا۔ او تروڑ کے بھڄ ڳئی ہے، پر اے ݙیکھو نا، اتھاں آئی کھڑی ہے۔ مطلب ہمسائے دے رقبے چ پئی ہے، اپݨے رقبے کوں ہٹ کے ہݨ۔ ٻچہ خیال نال پرتے نہ بھڄ ونڄی۔ پہنچ تاں ڳئے نیڑے، پرتے بھڄدی ہݨ۔ چپ کر وے دھی چودا، توں تاں چپ کر۔ میں نال ونڄاں۔ میں تاں سارے کوں ݙیکھ کے نال میں اسی جو نواں نواں سارے کوں ݙیکھ کے بھڄی ونڄے پرتے۔ اے نہ نپر ونڄے پرتے بھڄ ونڄے۔ اے ویندی پرتے پئی ہے، بھڄدی پئی پرتے ہݨ۔ اے ݙیکھو ہݨ اے اتھاں پہنچ ڳئی ہے، بھا لڳی۔ اے ہݨ ایݙو ویندے پن اڳوں کنوں، ونڄ کے اڳوں ولا ݙیسن کوں ونڄ کے اتھاں۔ میکوں نہیں لڳدا اے ہتھیں آوے اڄ۔ اے دھی چود، اے میرے پچھوں پہنچ تاں ڳئے نال۔ اللہ کریسی آ ویسی، ہݨ کتھے نہیں ویندی۔ ݙو ڄݨے ہن۔ آ پکڑس، پکڑس۔ آہا، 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 آہا۔ پکڑ وے چاچا، او ݙیکھ، او ݙیکھ، او ݙیکھ۔ بس ٹھیک ہے، رقبے توں ویندی پئی ہے۔ ونڄے اݙی تے۔ اچھا، اے ویندی اپݨے رقبے توں پئی وی ہے۔ ݙٹھے وے نا، او ݙو سارے رقبے انہیں دے اتھائیں۔ مطلب اپݨی جاہ تے ویندی پئی، آپے آپ ویندی پئی ݙر کے۔ ہاں، اپݨے رقبے تے ویندی پئی، اپݨے رقبے تے ویندی پئی ہے۔ اے ݙیکھو نا، میرے سارے کپڑے بروٹے لڳن، بھا لڳے۔ اے ݙیکھو، انہیں رقبے دے نا ایہا خچ ہوندی ہے جو بروٹے لڳ ویندن۔ اس وجہ میں رقبے دا نا میں گھٹ ودا نا۔ آندا تاں مطلب انہاں پوڑا پوڑا ٹردا، نیڑے زیادہ نہ ویندا، انہیں بروٹے جیڑھے لڳ ویندن نا، اے ذلیل کریندن۔ ہݨ میں گوݙے تے چھمبیندے ودن۔ انہیں کوں ترسلے تے ونڄ کے لے۔ انہیں کوں لاوݨ دیسی جگاڑ کی ہوندے، مطلب انہیں کوں کپاہ لے بوڑے نال نا، ایہ کوئی ملیندن، اے کپاہ لے بوڑے تے نکل آندن، چمبڑ آندن۔ تے میں ہتھ نال نہیں لیندا، میں کپاہ دا بوڑا لیندا، مطلب گلے نہ تھی، کپاہ دے بوڑے نال لیندا ایکوں وی۔ اوکھے سوکھے میں بروٹے تے گھندن لہا۔ باقی میری اکھیں ݙیکھو نا، اکھیں بالکل سجیاں کھڑن، مطلب سجیاں کیا، مطلب رتیاں لال تھیاں کھڑن۔ اس جو رقبے نا میں رات کوں اندھارے کوئی ݙیکھ ایویں نہیں آندا، کیونکہ تاں ٹنڈݨیاں تے جیڑھا نا اکھیں نا سج ویندن بندے دا۔ مطلب ٹنڈݨیاں اکھیں دے وچ ویندن نا، او سج ویندن اکھیں۔ اساں موٹر سائیکل لیندے ہیں، سارے کاراں شاراں تے ہن کونا، غریب بندے ہیں، لیکن موٹر سائیکل دے ٹنڈݨیاں سارے آندے نا، اکھیں دے وچ ویندن، اکھیں جیڑھا نا وچ سج ویندن۔ باقی اے ولاگ پئے کرے تھی اینڈ کریندے پئے، انشاءاللہ ملدے ہیں کل دے ولاگ۔ اندھارا کافی تھی چکے اور ولاگ تو بڑھدا وی نہیں۔ اساں ہݨ کھیر چیندے، کھیر چا کے اساں وی نکلدے ہیں گھر، اور انشاءاللہ ملدے ہیں کل دی ویڈیو وچ۔